الله الرحمٰن الرحيم. هن اسٽيج تي ويٺل منهنجي لاء نهايت ئي قابل احترام سائين پير امير علي شاهه جيلاني گادي نشين جيلاني جماعت، منهنجي لاء قابل احترام دوست محمد راهنو صاحب، اڳوڻو صوبائي وزير ۽ general secretary Pakistan peoples party ضلع ٿرپارڪر، منهنجي لاء نهايت ئي قابل احترام سائين خالد سراج سومرو صاحب، ادي سمترا منجڻياڻي صاحب ۽ هن ميڙاڪي جو خاص مهمان ميزبان کٽومل جيوڻ جن جا فرزند سائين راهول جيوڻ صاحب ۽ ڇاڇري ۽ ان جي آس پاس کان آيل پاڪستان پيپلز پارٽي جا جيالو اسلام عليڪم نمستي جيئي ڀٽو جيئي شهيد راڻي محترمه بينظير ڀٽو. آئون توهان سڀني جو تهه دل سان شڪر گذار آهيان جو خاص ڪري ٿرپارڪر جي اقليت برادري جو جنهن هر وقت پاڪستان پيپلز پارٽي سان ساٿ نڀايو آهي ۽ اهو ڪهڙو به ڏکيو وقت هجي پر هي هتي جي اقليت برادري پاڪستان پيپلز پارٽي جي هر حڪم کي لبيڪ چيو آهي ۽ لبيڪ چوندي اچي پئي. آئون توهان کي اهو ٻڌائيندو هلان ته پاڪستان پيپلز پارٽي هڪ دفعو وري به سائين پير امير علي شاهه جيلاني کي هتي اين اي 221 تي ٽڪيٽ ڏنو آهي ڇو جو پاڪستان پيپلز پارٽي ضمني اليڪشن ڪرائڻ وڃي پئي ۽ پاڪستان پيپلز پارٽي جي طرفان سائين امير علي شاهه جيلاني اسان جو اميدوار آهي ۽ اسان کي اها ئي توهان مان اميد آهي، توهان مان يقين به آهي توهان تي ته هر وقت ۾ هر اليڪشن ۾ جيئن توهان پاڪستان پيپلز پارٽي سان نڀايو آهي ائين به 21 تاريخ تي وري به پاڪستان پيپلز پارٽي جي نمائندي کي ووٽ ڏئي تير تي ٺپو هڻي هڪ دفعو وري به اهو هڪ دفعو وري اهو به ثابت ڪندا ته پاڪستان پيپلز پارٽي ٿرپارڪر ۾ هميشه لاء زنده آهي. سو منهنجي توهان سان اها ئي گذارش آهي ته توهان هتي جيڪي به گڏ ٿيا آهيو اهي 21 تاريخ تي وڌ کان وڌ ووٽ ڪاسٽ ڪرڻا آهن. ووٽ نه ڏيڻو آهي پر ووٽ ڪاسٽ ڪرائڻا آهن. سو مهرباني ڪري هر پولنگ اسٽيشن تي پنهنجي ذميواري سان وڌ کان وڌ ووٽ ڪاسٽ ڪرائي جيئن ته جيتري وڏي ليڊ سان توهان جو اميدوار ڪامياب ٿيندو اوتري ٿرپارڪر جي هن 221 جي عوام جي عزت ۾ اضافو ٿيندو. سو مون کي اميد آهي ته توهان 21 تاريخ تي پنهنجي جدوجهد سان پنهنجي ڪوششن سان پنهنجي هڙان وڙان هر ڳالهه جي ڪوشش ڪري پنهنجا جيڪي به ووٽر آهن ان کي پولنگ اسٽيشن تي پهچائي ۽ پاڪستان پيپلز پارٽي سان ساٿ ڏيڻ جو هڪ دفعو وري به وچن ڪندا ۽ انهن جو سان نڀائيندا. توهان جي وڏي مهرباني. جيئي ڀٽو، جيئي شهيد راڻي محترمه بينظير ڀٽو. مهرباني.